السلام علیکم دوستو، کیا حال چال ہن؟ ٹھیک وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل شہزاد سرائیکی ولاگ۔ دوستو، اڄ تہاکوں ݙکھیندے پئے ہیں ہک ٻہوں ہی مشہور ترین علاقے دی شخصیت، جیڑھا کہ دائرہ دین پناہ دا رہائشی کوٹ ادو، نزد کوٹ ادو۔ دوستو، اے بندہ 10 فٹ روٹی اتے اݙیندے، ݙیہدے پئے وے۔ اتوں کھڑے چھپر جاتا، یعنی کہ 10 فٹ پورا روٹی کوں گھمیندے دوست۔ اور ایندی گھماوݨ والی روٹی تہاکوں ٻہوں ہی پسند آسی۔ اور وی آئی پی طریقے نال پکیندے۔ ݙیہدے پئے وے، تساں سٹائل چیک کرو دوستو، روٹی کوں چیک کرو۔ اڄ دی ویڈیو ساݙی اگر تہاکوں پسند آ ونڄے، ساݙے چینل کوں لائک تے سبسکرائب، نال ہی گھنٹی دے نشان کوں ضرور دبیسو، تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک جلدی پہنچے۔ دوستو، سٹائل چیک کریسو، ݙیکھو ہیں گھماوݨ دا، اتے گھماوݨ دا۔ ایں دوست کوں کافی دور دور نال ݙیکھݨ آندے آ عوام۔ ݙیکھو کیویں گھمیندا پئے استاد، گھما کے روٹی بݨیندے، یعنی کہ ودھ آندی ہے۔ اے ݙیکھو، چیک کرو۔ باقی اڄ آلی ساݙی ویڈیو تہاکوں ٻہوں ہی پسند آسی۔ استاد دائرہ دین پناہ دا رہائشی ہے، نزد کوٹ ادو۔ اساں استاد دی سپیشل ویڈیو بݨائی ہے، اساں کہ عوام کوں پسند آسی استاد دی ویڈیو، عوام ݙیکھسی تے ٻہوں ہی پسند کریسی استاد ساݙے کوں۔ ݙیکھو استاد جی، روٹی چیک کرو، ہائے ہائے، دل آہدے کھاوݨ پئے ونڄے بندہ اتھاں۔ روٹی پیکنگ چیک کرو، ایݙو پیکنگ تھیندی۔